اسان کي ڪهڙي خبر ته ڪاڪا مجري اسان جي خوف مان اڌ رات جو اٿي هليو ويندو. ائي امڙ، توهان جي خوف کان ناهي ويو، پر ڏسين ٿي نه پنڌ ڪيڏو اڙانگو آ. ان لاء اسر ويلي نڪري ويو ته جيئن ٿڌ ۾ واريء جو پنڌ ڪري سگهان. ڪاڪي، ٻيو مجيري سان گڏ ڪير ويو آ؟ ائي ها، اهو کڙپيل به ته چوي پيو ته مان به شهر ويندس. پوء الائي ويو الائي نه. ڪاڪي ڇا ڪاڪو کڙپيل مور کي وٺڻ ويو آ؟ الائي امڙ، چوي ته پيو ته مور کي وٺيو ايندس، جيئن هو ڳوٺ مان چڪر لڳائي وڃي. ڇوري، مور جو آسرو ڪرڻ هاڻي ڇڏي ڏي. هاڻي مئڊم هن کي شهر مان ڪونه ڇڏيندي. هائو امڙ، چون پيا ته شهر واري جيڪا مئڊم آهي نه، ان جو مور مٿان دل اچي ويو آ. ڪاڪي، مور مٿان نظر وجهندي ته تارا ڪڍي ڇڏينديمانس. وڏي آهي مور تي فدا ٿيڻ. وڃ امڙ وڃ، وڃ پنهنجي ساهيڙيء کي سنڀال. ڪري نه اها به نازان جيان برمو. اٿ امڙ وڃ. ڪاڪي، ان ۾ ڪا شڪ به نه سمجهجانء. اها اڏامڻ لاء تيار اٿئي.